جابير يبارخ شواتو غفيت استدالوه لما أنت تمرتنا تصلوا زبليو جنا حدا نقر لما أنت مساي السماء يمانا إيدو تراي زبني بشيم يسوس نايت صلوت قلبت نايت صلوت قلبت نايت صلوت حيلي منفس تقهات منفس تقهات قدوس منفس زت حس منفس زوت منفس كباخا كم ريفر مفساس جميري بلالو بيسوس قصوص من سلطان صلوت التأمين بولوني بيجيزين بزي جزيون كاوش أغوت جميري كبرنا أملاك يكون صلوت كنا تاتقي ريبولو تأخذلو جابير يبارخ جابير يبارخ صلوت انت يغيريو أي سماعون زلهم صلوت نجارات ذا جبريو كبرنا أملاك يكون مفلات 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 اللهم لورات صلوت كن أب صلوت زنبر كال برسنالو اللهم لورات نفس خص اللغلاس أب صلوت زنبر كال برسنالو مانفيست زخون زقلت نجارالو سجلوا ما أنت كتصلي يقولوني جابير يبارخ كل عينة صلوت يزلو سب أمره يتصليو بمنفسك كبرنا أملاك يكون كبرنا أملاك يكون كبرنا أملاك يكون بأمره متصلاي أبكل تغن مقلون خلينا سب منفس كوينو بأمره أنت قبر خلي كافتي أب أمره زلو منفسه وحسب كتصلي يخيليو إذا هجي بقى كابت أوش زلو صلوت كابت أوش زلو برهان نا قبر أنتاي قبر يتصلي إذا صلوت زنتاي قبر ترى لكمني إذا صلوت زي أبيوت كا بقى نيشي نقرت رايح سر حزغل نيشي نقرت المات كعليل كخيليو قالك قبر خيليو اللهم دبرخات جابير يبارخ صلوت زبهال جن ترى قبلك أشر شيء معرف كنا رينا قلت أنا اسكسوس ليت بملئتا اسكبلو يسوس بالبجهم دقوم يسبلو دقوم يسبلو دقوم يسبلو أبشو محيل الله فوز الله تأمرات الله كبعات الله ملكوت الله زي الوقت مخانو دخلنا قرأكم زي الوقت أو بزلو ملأت ملكوت كحدرسي بزقاق حدرس أبون تاجر ويلو سمير وي السويلو رسول هالكنتن السوم كابو حجر أيوه أبو زفقدلو نحوت رايو نعي فقد اللي قال خيت بلني نعقص فقد الكاسوسي اللهم دورات نعوكن ملأت ملكوت أون تاجر ليو أغميت ليو حجي الصغار أبوه تكون كلها مس ملأتو التأمين بولوني مس ملكوتو مزجرم قبعتو مزجرم حيلو مزجرم مغوسو أبيوت كان تايقبر يقلت اتي عباز فلتو يسوس مالت السو بقزا رسو برسن مالتيو التأمين بولوني أملاخ أقول له مالتيو أمولو ما أنت نقر كنقركم إذا ملكوت زلو ود أملاخ سي زول نايت انت قبر حديرو التأمين بولوني زول نايت كتصل حديرو لو ما أنت صلوتكم كغيريو كونتا صغير صلوت كتصليها أنا على نقر يفلت يزل مدني نقر علو بقى كونسيكتيف ناي جابير صلوت كتصلي متجمر كبزي مكورات ناي صلوت يوت أبا خامس جمره شو نقرات الناقة عزيم زغدو أيتريا منيها قن انت يقول مسيركم حدا رفدقن سونهم نقرات سونو خنتات سونو كل نقر يخسونو حدا نقر قن أستوعلو ملوكوت سيبو لصلوت قن كي تصلي أمرو مبار بملوكوت كتصلي كلني اللهم نورات أمرو ملوكوت حيج كتصلي أمرو فلتات حيج يتصلي مردات حيج يتصلي حسب حيج يتصلي يسوس قنكم حيج يكون نتصلي أرى أمين بولو سماي بمولو أتا أمين بولو أرى أمين بولو ملوكوت بمولو حيج يتصلي مبار لما أنتينا فولي دايمنشن كن أتينا زيلوم يمت إزولو دايمنشن نايت أولوت دايمنشن انت يدلي تدعلكم اني تقهات يدلي مبار حدا نقر نفتح حسابك ملسكم نفسي كتصلي تغليها بأمرو انت حنقبر نغلينا اتا أمرو انت رأى بلس الكوينو كفتا أوزولو منفسو حساب كتصلي غيلي اللهم نورات أمرو كتصلي غلو أمرو مساروتو استمدبه نمسكاناي بمنفس كوين انت يقبر تسقر مكم نقر أمرو بمنفس كوين خمسقن يخيليو بمنفس كوين دمان أملاك زارو ويخيليو نأملاك زارو يخيليو حزني صبق يركم حزني نأملاك سي بمنفس كوين استخقبر خيلي
ኣእምሮ ዝብል ዘሎ እስከ ኣሜን በሉኒ ኣረ ኣሜን በሉኒ ኣምላኽ ጸሎት ዝብሎ ግን እዚ ይኮነን ተራን ቀርኔሌዎስ ኣብ ዓለም كله ጸሎቱን ምጽዋቱን ኣብ ቅድመ ኣምላኽ ታኾይኑ ዓለም ይሰምዕ እግዚአብሔርና ዓለም ይሰምዕ ነቶም ኣብ ደገ ዘለው እንታይ ገብሮም ይሰምዖም ጸሎቶም ይሰምዑ ሽዑ እንታይ ገብረሎም መሲልኩም ምእንቲ ናብ ምድሓን ክመጹ ደገ ይኸፍተሎም ኣለኹም ለምሳይ ናምላኽ ዝደልዩ ኣብ ዝተፈላለየ ሃይማኖት ዘለው በቃ ኣይናይ ተሐቀኛ ኣምላኽ ኢሎም ጽልዩ ንጸሎቶም እግዚአብሔር እንታይ ገብሮ አቤት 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 ናተይ ጸሎት ከሰምዑ ዲ ኢየሱስ ክጽልይ ከሎ ግን ሓደ ነገር ይዝገብር ክብርና ኣምላኽ ይኹን ናይ ደቂ ኣምላኽ መሰረቱ ናትና ሞዴል ኢየሱስ ክርስቶስ እዩ ካብ ኢየሱስ ክርስቶስ ወጻኢ ሞዴል የብልናን ኣብ ዝበጽሐ ይብጽሕ ሓደ ናይ እግዚአብሔር ሰብ ሓደ ኣገልጋሊ ሓደ ሐዋርያ ሓደ ነቢ ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሕፈ ይኹን ዘይተጻሕፈ እሱ መዐቀኒ ኸውን ኣይክእልን እዩ መዐቀኒ ሓደ ኢየሱስ እዩ ንምንታይ መሲልኩም ኣምላኽ ዓቂኑ ኣለኹም ነብሩኻት ኣይሰማዕኹን ዓቂኑ ካበይ ካብ ነብሱ ዓቂኑ ይውፅዎ ንዓና ከዓ መዐቀኒ መን እዩ በቃ በጨካ ክርስቶስ መዐቀኒ ዝበሃል እዚ ክርስቶስ ዝበሃል እምበኣር እንታይ ዝገብር ትደልኩምኒ ሕማም ክርኢ ከሎ ይገንሖ ኣይሰማዕኹን ዘለኹ እንታይ ገብሮ ይገንሖ ሕማም ክርኢ ከሎ እንታይ ይገብር ኣይሰማዕኹን መባእኹም ንዕሽርኩም ብዛዕባ ይኮን ትምህርቲ ያጀኹም ናባይ ኣምፅኦሞ መሳኹት ሰማይ ከፊት እንተ ዘይባረክኹምሲ ተዓዘቡና ኣነ ከዓ ኢሉ ሽዑ ነቲ ወሓጥ እንታይ ገብሮ ኢሉ ብለስድ ነቲ ወሓጥ እንታይ ገብሮ ኣብ ብሉይ ኪዳን መቦም ንዕሽሮም ናብ ቤት ኣምላኽ ሒዞም ክመፁ ከለውስ ነቲ ንበረኸቶም ዝበልዕስ እንታይ ገብሮ እሱ ይገንሖ እምበኣር እግዚኣብሔር መግናሕ ይስርሑ ኣለኹም ንምሳይ ንመን እዩ ዝገንሖ ግን ንዓይ ኮነን ዝገንሐኒ ኣለኹም ነብሩኻት ነቲ ወሓጥ እንታይ ገብሮ እምበኣር ጸሎት ማለት ሕዙን ሕጂ እቲ ጀኒውን ጸሎት ዝበሃል ኣብ መንፈስ ክዛረብ ከሎ እዩ ጸሎት ዝበሃል ጸሎት ማለት ከዓኒ ጸሎት ጻድቕ ብግብራ ብዙሕ እንታይ ትገብር ኢሉ ዘስልት ጸሎት እምበኣር መን ክጽሊ ከሎ እዩ ብመንፈስ ኮንካ ጽልዮ ዝብል ዘለኹ ዋላ መንፈስ ብመንፈስ ኮንካ ምጽላይን መንፈስ ምጽላይን በበይን እዩ ኢየሱስ ክርስቶስ ብመንፈስ ዝበሃል ነገር ኣይፈልጦን እዩ መንፈስ ይስባዕሉ ኣለኹም ነብሩኻት ብመንፈስ ምዃን ማለት ካልእ ነገር ምዃን ማለት እዩ ንሕና ብክርስቶስ ንኸውን ሓድሽ ፍጥረት ንምዃን እዩ ኣለኹም ነብሩኻት ብክርስቶስ ንኸውን እንታይ ንምዃን እዩ ሓድሽ ፍጥረት ምስ ኮንካ ግን እስከ ኣሜን በሉኒ ብመን ኢኻ ትኸውን ብኣምላኽ እስከ ብኣምላኽ በሉኒ ድገሙ ብኣምላኽ በሉኒ እምበኣር ጸሎት ዝበሃል መንፈስ ቅዱስ ዝዛረቦም ቃላት ብምልኦም መንፈስ ቅዱስ ዝዛረቦም ቃላት ብምልኦም እዚኦም እንታይ ይበሃሉ ጸሎት ይበሃሉ ከመይ ማለት እዩ ተላልኩምኒ ኣብ ሰብ ዝኸውን መን እዩ ተላልኩምኒ መንፈስ ኣምላኽ ሽዑ እቲ መንፈስ ክጽሊ ከሎ ነቲ ወሓጥ እንታይ ገብሮ ይገንሖ እስከ ኣሜን በሉኒ ኣረ ኣሜን በሉኒ ንደቂ ኣምላኽ እንታይ ገብሮም ይባርኾም ኢየሱስ ጎይታ እዩ እምበኣር ዝጽሊ ከመይ ዝበለ ሰብ እዩ ብዛዕባ እዚ ክንዛረብ ኢና ከመይ ዝበለ ሰብ ይጽሊ ሓንቲ ጥቕሲ ንኽነንብብ ቆሎሴ 4 ካብ 12 ንብበለይ ቆሎሴ ምዕራፍ 4 ጥቕሲ ካብ 12 እቲ ሓደ ካባኻትኩም ባርያ ክርስቶስ ኢየሱስ ሙሉኣትን ብኩሉ ፍቓድ ኣምላኽ ርዱኣትን ኮይንኩም ደው ክትብሉ ኩሉ ሳዕ ብጸሎት ዝጋደለልኩም ዘሎ ኤጳፍራስ ሰላም ይብለኩም ኣለዉ ንሱ ምእንታኹምን ምእንቲ እቶም ኣብ ሎዶቅያን ኣብ ሂራጶሊስን ዘለውን ብዙሕ ጻዕሪ ከም ዘለዎ እምስክረሉ ኣለኹ ልቋስ እቲ ፍቑር ሓኪምን ዴማስ ሰላም ይብለኩም በቃ ኢየሱስ ጎይታ እዩ ኣረ ኣሜን በሎ እቲ ሓደ ካባኻትኩም ባርያ ክርስቶስ ኢየሱስ ሙሉኣትን ብኩሉ ፍቓድ ኣምላኽ ርዱኣትን ኮይንኩም ደው ክትብሉ ኩሉ ሳዕ ብጸሎት ዝጋደለልኩም ዘሎ ኤጳፍራስ ሰላም ይብለኩም ኣሎ ኢሉ እዚ ናይ ኣምላኽ ሰብ እዚ እንታይ ዝገብር ዘሎ ተራእልኩምኒ ብጸሎት እንታይ ይገብር ኣሎ ንመን ይዝጋደለሎም ዘሎ እንታይ ክኾኑ ሙሉኣት ርዱኣት እስከ ካብዛ ሰዓት እዚኣ ብጃኹም ካብዛ ሰዓት እዚኣ በሎ ኣብ ዙርያይ ዝቕመጡ በሉኒ ክጽልየሎም እየ በሎ ርዱኣት ክኾኑ እዮም በሎ ሙሉኣት ክኾኑ እዮም በሎ ሕጂ ናብቲ ሓሳበይ ከኣትየ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኤጳፍራስ እንታይ ይገብር ነይሩ ኢለኩም ብጸሎት ይጋደል ነይሩ እንታይ ክኾኑ ሙሉኣት ርዱኣት ብፍቓድ ኣምላኽ ሲዩ ሙሉኣት ርዱኣት ኩሉ ናዕቢ ጸገም ሽግር ዝመጽእ ቤት ኣምላኽ እንታይ ስለ ዝኾነ ይትላልኩምኒ ምርዳእ ስለዚ የለዩ ምልኣት ስለዚ የለዩ ዝመልአ ሰብ ኣለኹም ደብሩኻት መናፍስቲ ናብኡ ክመፁ እንታይ ኮይኖም እዮም ዘይመፁ መሲልኩም ኦልሬዲ ቦታ የብሉም ጳውሎስ ክዛረብ ከሎ ንሰይጣን ስፍራ እንታይ ትግበሩ ኢሉ
أي تهابو لومي السفرة ذهبنا يا زبل نجر كله لما أنت مليسنا لنا اسمع أخون زلهم أنت جرنا لنا أنت غينيو سماعات منفسكا يتقريلو إذا كان ما نتبرر قبل أنت أي مالو تجن سماعات بمن يتقريلو حدا نجر أقمت حجي بمنفس أنت العزيز اللي خينو حدا ود أملاخ أيراتو أو سبليو مقرم رميو حمايو نسباتي بقى بلايمنا قبر صغير مسبات الناس قاش أوي صغير مسبات الناس قوانا سعي صغير تذكر مكم نجر جن سب مالت أبكر ما أملاخ أزي كبر فتراتي اللهم دورات قدفوا تود أملاخ زبال تفترتها وسبسي أبكر ما أملاخ تايو أملاخ تسمع زقبر له بمشي ولد أملاخ خون نزل عالم يوت كركب كده حن أزي نجر الزنبار أنت عايز خون زلوا ترى لكمني سمعت بمنفس أملاخ ترى أنت عايز خون كبرنا أملاخ يكون أبز حدا ميستر كزهرب سنة زلوقي سمعت من تايت أرب لكم الله أي سمع أخذ زلوق سمعت من تايت أري بمنفس أملاخ إذا كأخ أنا تبراري أبيت مزنيمي أيدك جابير نيرا أرامين بلو مسيسيفك جابير نيرو مسوم زعدنا جابير سباتك جابير تاجري نيرو مسيك جابير نيرو حج انت عايز بزلو سماعات بمنفس كان تايخون إذا كأخ أنا تبرار قبل حج انت عايز له مسيلكم تمرتنا تصلت يزلو تمرتنا انت عايز له كان يجري تصلتي نايت علمات عالم نفرس صغير يسوع كوسوس كما تقول لكم نايت علمات عالم نمفراس نعو سو ايزي انت ويني تدعلكمني ايرات انت عايز خوني كبرنا املاح يكون حزن حجي ايرات سيطر يود املاح انت تصلي انت تزارب انت سبخي منم نجر كدم اي كلني من انت تدعلكمني صلوتو ايراتو سلتصلمته معلف سلسي بلو اللهم نمساي فتصم قبل بسبك أتو أي كلنيو تايت ميسر تراكمني أيراتو تسلميتيو مبار أيرات كات تسلمت معاسيو مش مرتو أيرات كن مقولنا مايند مالتيو أمره مالتيو اللهم نمساي مساي اللهم دو أي سمعكم زلو كتقلقل دليل خا نملا كتقلقل الدليل مجمر يا خسر زلو انتايو أيرات كسر اللو أبز أيرات الزي يسوع ود أملاخ زمل أتأمين بلوني معراتو ردياتو فغرو أتأمين بلو أبيتو وانجل منجس أملاخ بحايلي كسف أنت ناقيلو مجمريا أيرات بتصلي سبات أبكن أملاخ كوينهم دوس ولو أتأمين بلوني أبي أبكن دمني بلا له أبكن داملاخ بكا كوينهم دوز بالو زسلي ونايتال ما تعلم زواقعو رجسيني خويني نقولكم الله إجابي لهم عن زر عيني نقدر تعيسر علىكمني كم وحش بكا وحش صغير نقدر يحج صغير معرز بحال يقولون كم ما يعيها تعمين بلو أب زمن نهز وانا معي نغوز الله فترة عز غده كم وعينت كبات كمتيو تعلمات كواتيو كابا غيزوت كابا غيزوت أو جابر عبي سلازي سماعت تصره عندبتو كم سيفيو عندبتو كمين بلالو اي سمعون زلو كل سامي زاربي كنك انت يقبرني اي دمعني كل سامي تصلي كنك لوط يلن انت وينو ايراتو بالاشي سرب زلو هيبوكراسيو بزح غزي يستدا نجر ጸጋይ ዘገልግል ጸጋኮ ማህደር አለው ስጉኡ ህያው ነፍሱ ህያው መንፈሱ ህያው ዝኾነ ወደ አምላኽ እዚ ሰብ ዝኽጽል ሆሎ አየራቱ ጽሪ ስለዝኾነ ካብ አንደበቱ ዝወጽ ኢዱ ማለት ሕጂ አንደበትና ኢዱ ቃላትና ኢዱ ግን አይሰማሁን ዘሎ መን ይምሳይ ዘሎ حنت نجر استوعل يسوع تراي حلو من تراي حلو يبلا له يسوع تراي حلو ملكوت كجلت بكديو يسوع يلن مالت ملكوت كجلت ايكلني سلازي حدا نجر استوعلو ايراتي كما يمس ايرات مالت كو كبرنا املاخ يكون اسكامين بلو حسابات مالتي تحسبهم زلغ حسابات اب زوريخا مليوم زلو نجرات زوريخا خبيبهم زلو لما عندكن حدا نجر كنغركم ايراتو تصري يسب ملكتو حدا نجريو أتامين بلو ملكوت حدا نجريه أوش زي عرف حول له الناس عزندد حول له فتيم زي قارص حول له كيدانا يا أملاخ زعبك على له إذا غزارب كله حدا نجري زارب مدحن نبسات يزبل فوس يزبل بيت أملاخ يزبل نجابر حساب يزبل السقبر حساب يزلوه
ኪንግደም እናተዛረበ ይስኸይድ መንግስት አምላኽ እናገለጸ ይስኸይድ ሚስጥሩ ግን ሓደ ነገር እዩ ናይ ጸሎት እምበር ናይ ሰርባ ይኮነን ክርስትና ክትጸልዩ ከለኻ ሓደ ነገር ክነግረኩም ብትምህርቲ ዘይትልውጦ ነገር ኣሎ እግዚአብሔር ዓብይ አረ አሜን በሉ አረ አሜን በሉ አረ አሜን በሉ زول نايت كتسل حديرس نقوم مسمته حمامي فوس بقى صقمي فوس اغاننت يوصو ني اغاننت ميستر كو حدا ነገር ترايو اللهم نبرات او وش حقኛ مسكون اغاننت حسوت ስለዝኾኑ ኣብ ቅድሚ ሓጠጦ ኩሉ ስለዚህ ሓደ ሰብስቶ ሃበና ተሓደ በቃ ኮሚ ኮነን حقኛ مسكونካ ፓወርፉል مسكونካ መንፈስ ትብዓት ምስ መልአካ አረ አሜን በሉ አና በብራውያን ሓደ ነገር አለው ዝገርምና 12 ደጊመ ሰማይን ምድርን በቃሲ ከናውጽ ይኮይሉ ከንቀጥቀጥ ይሉ እቲ ጸንዕ እንታ ክገብር ይሉ ምእንተ ክጸንዕ እቲ ክልወጥ ዘሎ ድማ ሰብስ ዝኾነ በቃ ክልወጥ ራይ ዘሎ ስለዚህ አምላኽ አይኮነን ዝልወጥ ሰብ ይስልወጥ ሰብ እንተ ዳ ኮይኑ ዝልወጥ ጸለይቲ ሰባት የድልዮም مبار إبافراس ألوتو حدا نجاريو بقول له فقد أملاك ردات كونه ملؤات كونه كم نجس أبير سبعة يصلي لهم زلوا سأزيلوا ما أنت إذا تحسوكم نجار تاي ترى لكم ني أيرات كان تاي مسلا له كونتات كان تاي مسلا له حدا نجار أستوعب بجهم نكونتات أي تأنجدو نجارات أي تأنجدو يسوع بعل نازريت أتأمين بلو أتي نازريت أبو أسكبر أرا أمين بلو نتوم سيطان زعصرهم كان تاي أسكبر إلو نافت حز خدي أجن تاي خويني ترى لكم ني أب عالم أيراتهم أنت خيب بلاش ولو كم عالم تقليل وتسيو عالم تبال نعوم من نجار يكونتين السوق بعالم زوجة عيرات وأنت يزخونه سلازي أبيت بيتروس مسأتوسي حمات بيتروس حميمات أني حتى جابي ربو اللهم كتفوزات اللي الله قال يلودي كنحوي منفسي كنحوي حجيت كتكنح تجميرك بيسوس قال اختي تجميرك بمنفس كم زلات أنا بس تردو منفسك أي زارب كم زلو تردو اللهم نورات እግዚአብሔር በጀኻ ዝብል ውሉድ የብሉን እግዚአብሔር ዝልምን ውሉድ የብሉን እግዚአብሔር ነፍሱን አምላክ ተመስገን መንፈሱ ድማ አታሜን በሉኒ ኣብዚ ምድር ዘሎ እስከ አሜን በሉኒ መንፈሱ ኻኒ እናገን ሕዝ ኸይድ ስለዚህ ጸሎት በጀካ መንፈስ ቅዱስ ካለ ጸልዩ አይከባኒ ነፍሲ በመንፈስ ኮይና ከተመስገን ጥራት اللهم نورات قبل بسبز حقنا لكويلو مخر أملاك بجيك منفس كل سنة زنبر نجار سلسلة لو ما أنت مني مسايز له هذا نجار كتحسكمي تاي خويني إرمياس أي زاربني كويلو بك حسا وغير كان نني أقوم بك أقول نجار تواج جابيرو بك بزعبخ أي زاربني سكمل يمس بلس جنك أيلو أنا اللهم بك حتى أنتي عندي أنتي جبرنا له ينتدن الله ود أملاخ أنت الأزينة ديدو أقل أملاخ أنت الأزينة ديدو أنت أمسيلكم حواتي قال قلت جميرو ميت له مالتي أحد جنيايو ملكوت تشكيم قام من السبات أنت أتكبرني غا أي توار أردني غا هذا نجار أستوعلو نحدا سبك قال قلت راوتي إسقاكون إيش عندي خنتا يتكبر زول قال والله أقولهم نو ترديني وانجل من قص أملاخ تردو كابي زوج أدرك من كاوش وزند النجار على سلزي ملاقت خان فاسات مزولس أقل قلت خان تايلو امبار حدا نجار كرداكم ود أملاخ حوز عتقيو ما تو ركاتنا ماسا ود أملاخ تايز عتقيو سبات متيوم ما ينتر أفسي سوملك أتأمين بلوني أرأمين بلو ملو معالتك سعزخو ندادم أزخيدك جابير حلو أفتس حيت رأيوتو أتأمين بلوني أفتس حين تايكبر أوتو أفتس حي شو حدا نجار كخونيو داري كأتأمين بلو مو أتبرزي إكا نجابر حوي حزقت من لسيخا سلازي ناي تصولوت حيلي زيلوت أو نجار يلن تصولوت كونتات يغيريو تصولوت هلو كونتات ناي ناقبر خيديو إن عريز خيد مبار أنا منفس انتر أخويني منفسي كتسلو خلو أتأمين بلوني أنا أمين بلوني منفسي تايقبر خلو شعو زقو عزو نجارات حلو داي زقو نجارات حلو زقو عزو نجارات حلو لما أنت خاقو عزو متدالي اللو خزبلني أولسكو بتباب سباي كوناني له بمردع منفس كودس مبر بتباب سباي كوناني بتباب سب من نجار تكبر أي تخليني أموت صلوت سبحان أرستي هذا نجار كتردو وزلكم مني تصليو ترى لي هول سبريت صلوت منفس كزارب كلهم بقر محرد سبحان يموت زبلو
ينقل زبله يتخل زبله وانجيل يسبح مسبله نجستات يحسوه تخوين دا أيو انت خوين دا منفسنا بنفس متى ترى لكم أملاخ كاب زمنها تملك قالاتو أي كيرني حنساب تزاري بمالت حقين أملاخ قالاتو نعون تايم سلازي بحق حزكا انت خوين ترى لكم بقال حزكا السو أبي سلاز نبريو أب قال يزنبر سمايت نك جابيري مسولس مدرن من يبوا سلازي أب سب كي أتوي نايسب فقد كي رخبه منفس من ملاقر كقبر مولو ما أنتي أرى أمين بلوني أرى أمين بلو أرى أمين بلوني لو ما أنت سك أمين بلوني نفسي فقد هيباريا نفسي منفس كدوس يباتوريا منفس كدوس نجرات أبسايد داون كقلبابت أم كله قطريقة بزجرم نجار يسوب لك أزلخو ما أزاهم كتعميو أتاجناهم كتعميو مسكرناتكم كتعميو كناتاتكم كتعميو أقلقلاتكم كتعميو أنت يا خويني ترعلكم ني نمنفس قدوس انديا تردي أتو إتاب كل يهودا سماريا زنبرت محبر السلام كون الله كويلو سلام رخيبا يلوا أب كل يهودا سماريا زنبرت محبر تاي رخيبا سلام رخيبا النات هانست بفراتك جابر نات ملالست بمردع منفس قدوس بمردع انت يملا له منفس كتردع انت رازي جميرا نفسي منم نجر كتكبر سلازي منفس انت تردعته او تبل شعنا بسمت سمو تخيد عندما تاخد كفت كلها بغداوي تزاري بكم نيري نفسي بزعبا يسوس نايم الزراب تسمعات قناعات انت راه جميرة بزعبا يسوس الزارب انا بالمن منفس قدس هاي سمعكم زلو بزعبا وانجيل الزارب منيو منفس قدس بزعبا يسوس الزارب منيو بزعبا ملوكو الزارب على سلطان منيو هول سبريت كابس وصاي نفسي نزم استردعته اوكي هول سبريت ابا يالله املاح ابا يالله اتقول سغل اسمعكم زلو اتقول سغل سلازي تبل حدا نجر تكبر توصي فقرات رايو كاتب زلا تسقم السقد رخا خلص تبقس شعو كبرنا املاح يخون اغان انت خمت خلص منفس متقب اللهم نمزاي تنبيت ادلي الله نتا نفسي برهان مصينه عين انت يغورو يخفتو منفس قدس مور كواليتي فولي بتعمي بيرسوناليتي زحلو اب قدسنا منبار زفتو بزي قدسنا زي سرح سلازونه نايتا نفسي كواليتي مسراي هول سبريت مصمو شعو اراشينا حلفاتنا اسكامي بلو بايزو هيبوكراسي كون المنفس قدس اللهم نو انا انت دا اباي زلو صلمات كديفه اب اف زلو صلمات كوص يدل يالله خوينه منفس قدس كوم يغبرني اللهم نو صلمات اباي كله صلمات نعوصاتيله وين خلتينا خوصانالو وين خلتينا غديفنا خيد الله بزح غزي منفس قدس اذا كل يهودا سماريا زنبرت محبر سلام رخيبا انات هانصت اللهم نو برات أرامين بلو بفرات جابير ناتملا لست بمردع منفس قدس النعبي زخدت اللهم لو رغت منفس قدس كي تردأت نفسي منهم كتقبر أي تخلني كبرنا أملاخ يهون سنجد صولة من يتصلي لكم أتقدفوا بمنفس كتصلي له بولس بأمرها كتصلي حجين تاي مالتيو بأمره نتقانق أي زارب زلو بتقريني أنت رأس سمع خونقا بتقرينيا خا انت تقبر تصلي تزارب انت ازيد ليك خوينو تقرينيا سمع سبسر ازي بالك خوينو بعنقات انت تقبر تصلي كل جن انت يزخون زلو ترى لكم هول سبريت يو ملي زلو جابر عبي كم نورمال تمرتنا يستنبت كم هروكم يني كون متي انت يدا ايتلكم لي زله هلو كنتات زقع زلو من قدي حدا نقر تراي اب هيوتكا اب حداركا اب هاجركا ابزان رئاسلنا عالم لوطي كمتي انت القاني مجمريا اسكامين بولوني مجمريا بمنفس مصلاي زبل ميستر كتردو وتقالك بمنفس مصلاي ማለት በቋንቋታት مصلاي ማለት አይቆንም اللهم لو በቋንቋታት ስለጸላስ ሲሉ ዝዳጋገም ጸሎት አለ እንዲሁ
سيلا زقالا بابتا اللهم لا كم عين تصلت هيكون كنز بزلها بمنفس مثل الله مالت يوحنس بمعلت قويتا بمنفس نبور كيلو اللهم بروحات بمنفس نيرو باولوس ساي سماي كده ابي كم زنبركو اي فلتني كم يقدر خرداكم يمسيلكم مور اتمنفس اكسس كركب كله افتا نفسي افتي نفسي سلام يمر بملو انت عند هنا غير منفس اي واقعني مستر هنا كركم منفس تاي قبرني امرنا يزواقع بزح غزي كوينا نواقع انا وصل زي بقول غزي يزواقع اللهم بروحات امرو يكن زواقع انا من تزريو زلو منفس حساب غير منفس كنت اي قبر مسيلكم اللهم لمسا يمت مو نتا امرو يملو اللهم بروحات بتصلت تواقي خاز زعل خيوم منافستي افتنا شاي خي بصحخ من لسخ يخوليم اللهم نمساي منفس قدس بوتهم مليئو تكيو اللهم لتكون مساي زتنقلو لمدታት ባህርታት ግን ተመሊሶም ታይኮንንም ቦታኦም ታሆይኒ ተታሒዝዩ ሆሊ ስፒሪት ክመልእ ኸሎ መንፈስ ቅዱስ ክመልእ ኸሎ ናግዚኣብሔር ግሎሪ ክመልእ ኸሎ ሓሳብ ኣምላክ ክበዝሕ ኸሎ ጽድቅን ቅድስናን ክበዝሕ ኸሎ ሽዑ اللهم دورات اللهم رغات اللهم دورات موليقوم زخدو منافسي الله نسيطان تمرتخ يكونن زيچنو نسيطان امرخا زحزو فلطت يكونن زيچنو نفسي ملء بملء ام منفس قدس كتوكل كل اختردو هلا ناتو باور كتردا هلا بزح غيس انتاينا ندل مسيلكم قال خفال كم ناج شابير تصقا كنقبل ندلي كان ناج شابير حساب كنقبل ندلي ناج بقى ناي تنبيت نجر كنقبل انا نغركم باكد يا توهبنا كفال زبال ابي وتكا ايتسدل بقى كوستو نبيو كوستو دما ممري زبال اقمطو كل عينت وهبت املو كوت تقميطلو سيز حنت نجر كتردون زليكم ناج شابير تصقا بحيل خغلت ام منفس قدس أرى أمين بلو أرى أمين بلو مرداس تتحت نفسي شعو منفسكم زلو يتفلت كله خمس خوني يتفلت مركفال أبز أمر أنت يتقبرني أي تقمتني أنا كنت أقال لنا أقال أنت يوتي حمات فوتي قال يكون أنتول اللهم نورات ويتصام من صلاة المتسن حسد حرص من صلاة نسي بك أقال أنت غوتي حجلو ما أنت حاتي قلقكم يكون أنتول اللهم نوراي مسي اللهم هولي سبيريت كم زلو اكتيف مخان مسفلتت هر نجر تقبر نفسي سقيلا ورشبنا قبرتها تخيد هول سبريت كاسرح املاخ الناس رح يزغيد ساج سرح املاخ بسبب انت هيكوني قال لهم تنقص ايد سب هر نجر رح يكبر صغير مساء اللهم لا تخونوا مساء اللهم هر نجر رح يكبر صغير سب قبر زلو نجر منفس قدس زبال ملكوت تعطيق مصي زلو نيس كسوس تقبلوا زبلوا كلاتهم او ام زحدر ماني مساي زلو ابي زحدر ما لازم ولا حيلي زلك تاسب ما لازم الكلوري سلي اسم زلو لما انتي اتامين بلو زحزكم اجماد اوي بيسوس سم كابي وتين نقول الله نقدم لي زارب نعي كاريوتكم ينقل الله يقعس الله ولد تبصيبو علي تبصيبو كواقع كازوته صباغي غوسل ملكي غوسل حيل غوسل زتلاخي مدانغر منفس بتنق ولا معتي بتنق ولا معتي بتنق ولا معتي صار وانجل سخونه منفس صار مدعان سخونه منفس بتنق ولا معتي كتكيدي غا تفري غا تبزحي غا كتقلقلي غا تصقا غا قلصيو منفس قدوس يسار بكا ولا حد ملك اخي تحسو يوحنس يسوع ريو السو خابا يعبي له السو يعبي يسوع يعبي ولو بجا يسوع يعبي ولني قال ግን ምንም አይኮነን دم يسوع حاصو دم يسوع زدليو يسوع زدليه بزي يسوع كنبر زيكل نوع يكون كان تطمت ارا امين بلو ارا امين بلو نت بزي يسوع كنبر زيكل اي تطمت اللهم نبرغات نتخنبر زخل يسوع
يخلي بابولني يسوس نعي كمبرني كمالالسني بخبر كمالالسني يخليو سلاسي حدا نقركم انت أقلقلت حو يميلو أرى أمين بولوني اسك أمين بولوني حوز ملؤ سب انت يزغو انت قالكمني مسرتو اسك أمين بولو كم زغير يرد أمنير نبي انت قولنا دخل نزار بالله اللهم لله من قدنا نريو منفس مسوا حدا سب حلف لف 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 يزبل اللهم لله منفس بقى منفس أملاخ مساني زي تقم قال هسقيلو حلف لف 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 حلال زيلك عجوجو يبزح اللهم لله مزرغبك يا زي تقم نجر منفساو نزي بلو هلو لو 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 بللكا صقعيلو اللهم لله شعو قرب منفس قدس تنكف مسبلخي سقبل جمر عند املاخ بارك بروخي خاقل زي انت يتقبر زلو مسيلكم كافتنا يصلمات عالم يهدمالو كافتنا يصلمات عالم تيقبرالو يهدمالو شعو افتام اما اخل سلازلو جن اتخير كبو يفرح له بزغا حوغا يتنكفلو منفس قدس حجي انت يكون على اللي بتقيل يزلو قطتا شعو نافت منفسو على مساته غي اللهم ده كم باولوس كم يسوس كندي زاربي باجو ابكلتيو اتمنفس تزاربيو ابكلتيو اتمنفس ايو تزاربيو تنهصل ما تعلم تزاربيو اما اخل تغين خير كم يلخ الحمد لله بروخي خ جابير يبارك نراقب دقتك كم فاد املاخ دحن كصلي لي يبلك يلن مس املاخ زبال بقى خسايز قب يحدم يزلو مهدامو كن صبوق ينابي يزغي زلو ناب املاخ يزغي زلو اللهم بروخت ناب املاخ مسكده خير هاللويا اتامين بلو السبعينو مدحاني يبل السبعينو قويتا يبل السبعينو فواسي يبل بجكو ابتحت مدري منم كالي ما غلا يحدش كده نسبها النقر يلن من قد السيو هيوت السيو التأمين بلو حق السيبل سليسوس كل سارب اي حب انيو لما انت عليه وتقالكم الله كاوشكم عين ما يكون سيبل الله كتصليغا نقرات كغيريو تنقل تغوار ديوم دقم تغوار ديوم برغت كاز عزا غوار ديوم بيسوس سم من يمسايز الله تمسايز الله جابير يبارخ اي زاربني كويلو سلس مزيل اي زاربني جنكا ايلوس اوش اي كوينو اب عصعصمتي اتيو تاي غبرن له ينددن له منفس قدس اكتيف كون كله برننا غبري زغيد اب عصعصمت اتيو زدرخ كاسي قدمنا اخا مدراخو نتوم ناي صلمات عالم قتيلوم الله اتامين بلوني ميسترو اسمه الله هول سبريت دما قدوسيو هول سبريت بزح غزي ينغركم سب محرت املاح فقر املاح ريديت املاح قال انت ابزح لكم ازيا طنقلاتا سب انت يخمسكر زلو تلالكمني بقى اتخاب نجد يهودا زخون انبسا اتسور داوت نت محتم كفتحو نت مصحف كغنصلو زسعاري اتامين بلو انت يزغبره زسعاري كل قصار زفتح اقمار زبطاطس صلمات زنقل الناس عرز خيد منقسو الناس بحز خيد ازي املاخ ازي اتامين بلو املاك كايو ابو خايو ارى امين بلوني بجام دغما امين بلوني كابزا سعسي ابلوني صلوتي يبلو ناي منفس قدس صلوتي يبلو بمنفس ازي صلي بلني باكالو جما داربا اروشا هالبا دوناماسي ماكروش لبدينا موسى راكولا بايا بونتا ايروسو كولوجينا ماتورا ازينا ماكلافادي وي الالتاخ سمعنا زيس جابير يبارخ صلوت سبحان بار بقى اسئلك روتين زخونه صلوت نو املاح حدش املاح لما انت حسكايته وص خبري رغصኛ ሆይነ ይነግረኩም አላህ كم زجر خرداكم نوح ساعات تنبركي كم صلاي طيماتي غزي تلك اغلغال تهون كاسوكي ግን ደቃ ቆልዕትካ ገለ ገዲፍካ ሓዳርካ ገዲፍካ ተንበርክ አይበልኩን ዘሙመንት አብቀን ማምላኽ ዝቀረብካሉ ግን አረ አሜን በሉኒ መንፈስ ምህላው አረጋግጥ ኮኔክት ምዃኑ አረጋግጥ አረ አሜን በሉኒ
شعو انتاي زمت ترالكم ني قالات يبزح انتاي زبل قالات نعوت قالات نودكت قالات ابغى يمصنيو نعوت قال انت انا بغى يمص الله خيرو منفس قدوس علرت مخان فلت شعو تزارب نغرات قيرهم ابيت جابير يبارك ار امين بلوني كبركت ابوتاتي ابحقوتاتي بركت يبل زينو اسك امين بلوني كاب حواريات اتا امين بلو قديم يهون كاب سنبرنا እግዚአብሔር ሰባት ናትኩም ቅባት ከአብዩ አራሜን በሉ አራሜን በሉ አራሜን በሉ ታሪኮም ስለወጣ እኮ መንፈስ ቅዱስ ስለመጸንበር ምንም ነገር ካለ ፉሊ ነገር ስለሰለው አይኮነን እንታይ ዳይም ገረም ተልአልኩም ኒ ተረዲአሞ ንመን ሆሊ ስፒሪት እሱ ከጽልኸሎ ትእዛዝ ይንበር ልማነው ቀንድር እስትናዚዩ መንፈስ ቅዱስ ከጽልኸሎ ይልምን አይኮነን ኦርደር ይስከብር ስንቀል ክብርና አምላክ ይሁን አረ አሜን በሉ እና ፈጠረ ይስኸይድ አረ አሜን በሉ አንሎ ማንት ቃልከው ጻልኩም አጣቃልከው ጻልኩም እስኻረ ስምበር ጭራይ ተውኒ ኃይል ካብ ዓልየት ካረእሲ ካብ ምድር ካረእሲ ካብ ከተማ ካረእሲ ካብ ዓለም ርእሲ ክትከውን ኢኻ አረ አሜን በሉ ኢየሱስ ዝነብሮ ናብራ ምንባር ክትጅምር ኢኻ እሱ ዝዓለፈ ጎደና ክትከይድ ክትጅምር ኢኻ ጸጋኻ ኤክስትሪም ንልዓል ክወፅዩ ረባንቶ ረባጂናማ አፑር አያባንቶ ከለበጀኔሞሴ ማህራዛ ለባዱናማ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ አረ አሜን በሉ ስለዚህ በጸሎት ነገር ቀየር ይተራይለኩም ናይ አእምሮ ጸሎት ነገራት አይቀየርኒ ይቅልልልካ ይፍኩሰብልልካ አላሁም ደውራት ናይ መንፈስ ቅዱስ ጸሎት ግን ቅድመ ሕጂ ተዛራሪምና ነና ጸላኢኻ በመንፈስ ተራሪኻዮ ቀቲልካ ያለኻ ማለት እዩ በመንፈስ ጸላኢኻ በእምሮን ተራሪኻ ግን ትፈልጥ እቲ ጸልኢኻ ተእትወብዚ ጸልኢንሎ ቀትለንደልሎ ጻረርኒኻ መንፈስ ተሪኻ ይኸ ሰባይ ኮንካን ተርኢ እቲ መንፈስ ኢኻ ትሪኦ ነቲ መንፈስ እንታይ ትገብሮ ኪል ወደ አምላክ ተገልጸ ግብር ዲያብሎስ ካፍረስ ስለዚህ ሐዙኒ ሰማያት ከይጸሬ አየራት ከይጸሬ አየራት ከይጸሬ አየራት ከጸኸም ጸሬ እንታይ ገሬ ዝፈልጥ ተራልኩም ኒ ዲፕሬሽን የለን ብዛዕባ ኢየሱስ አልአለሁም ነብርኻት ብዛዕባ ኢየሱስ ብግዚም ብዘግዚም እንታይ ትገብር ትዛረብ ሰብ ክትሪኦ ከለኻ ባህ ይብለካ አይሰማዕኹም ዘለኹ እጂ ናይ ጳውሎስ ሓሳብ ከውኩም ኣብ ሓደ ብርሃን ክረዳእኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ መን እዩ ጳውሎስ በቃ እንጨይቲ ተሸኪሚ ናብቲ ሓዊ እንታይ ገብረሎ የእትወሎ ናብቲ ሓዊ ከእትዎ ከሎ ግን እንታይ ኮይኑ ትተመን ነኺሱ እንጨይቲ ማለት ቃል አምላክ እዩ ኣብ ናይ ነፍሲ ወከፍ ሰብ ቃል ነፍሲ ወከፍ ሰብ ቃል እዩ ዝብለኩም ዘለኹ ብመንፈስ ተዘይኮይኑ ተመን ኣለዎ ኣብ ቃሉ ተመን ኣለዎ ብመንፈስ ተኮይኑ ኸ ብለሲን ኣለዎ በረኸት ኣለዎ እምበኣር ሓዊ እንተዳ ኣብጊድካ ማቱራ ክላባ መሰረቱ ሓዊ ምእጓድ ክብል ከለኹ እኮ ናትካ ህይወት ናይ መንፈስ ቅዱስ ህይወት ናይ ሓዊ ህይወት ማለት እዩ ናይ ነፍሲ ወከፍ ተመን እንታይ እናገበርካ እዮም ትኸይድ ጸግ በኢየሱስ ስም ካብ ሎሚ ደቂ አምላክ ሽሞም ኣብ መዝገብ ህይወት ተጻፈ ተመን አይነኽሶምኒ ይብል ኣለኹ አገልግሎቶም አይንቅፎምኒ ይብል ኣለኹ ህይወቶም አይንቅፎምኒ ይብል ኣለኹ በኢየሱስ ስም ሓዊ ንተመን ካብ ቃል ይውፅእ ኩሉ መንፈስ ዘለዎ ሰብ ሓንቲ ቃል ምስ ተዛረበ በቃ ጉድ ኣብለኩም ዶ መንፈሳውያን ከለኹ ጉድ ኣብለኩም ኣብኡ ተመን ስለ ዘሎ እዩ ኣለኹም ብረኻት ኖርማል በቃ ኮይኑ ብገሩ ተዛሪብካ አይጎዳእካን እዩ መንፈስ እንተ ኣለዎ ኮይንታ ገብረካ ጳውሎስ እምበኣር እንታይ ገይሩ ትርአልኩምኒ ናብቲ ሓዊ ከእትዎ ከሎስ ተመን ወፂ ነኺስዎ ግን ናብቲ ሓዊ እትዎ እንታይ ገይሩ ሕጂ ኣብኡ ብዛዕባ ኢኮን ክንዛረብ ደልየ ኩለን ቃላት ናይ ሰባት ኩለን ቃላት እቶንቶን መንፈስ ኣለወን መንፈስ ዘይብሉ ቃል የለን ወይ ናይ በረኸት መንፈስ ኣለዎ መንፈስ ኢየሱስ ኣለዎ ናይ ጸልማት መንፈስ ግን ኢየሱስ ክርስቶስ እንተራ ተነቃቂሑ እቲ ናይ ኢየሱስ ክርስቶስ መንፈስ እንተራ አለርት ኮይና ኣብ ህይወትና ከምዛ ጳውሎስ ገበሮ እንታይ ኢና ንገብሮ ክመውት ኮይሎሞ መይት ድዩ አምላክ ይቢልዎም ታሪክኩም አትአሜን በሉ ታሪክኩም ዝቕየረሉ ጎደና ናይ ጸሎት ጎደና እዩ
ናብ ጸሎት ተመለስ ጸሎት ማለት ኩነታት ብቅጽበት ዓይኒ እናቀየረ ይዝኸይድ ስለዚህ ከመይስ በለይ ይችላልኩምኒ ሰማያት ከም መንፈስ አምላኽ ወጻይ ክጸሪ ንዓጽረ ኢልካ ክትጽረይ ትኽእልኻ ዘምር እንዶ ራባሽ ኪላ ዱና አምልኽ እንዶ አመስግን እንዶ ማህራባ ዱና ማሰይ አራሜን በሉ አምላኽ እንተ ፍጹም ኢየሱስ ጥራይ እንደ ጸዋዕያ በህይወትካ እዚ መንፈስ ሽዑ እንታይ ይገብር አለርቲ ይኸውን ሽዑ ኣብ አየር ዘሎ ገበል እንታይ ገብሮ ይውቅዖ በኢየሱስ ስም አራሜን በሉ በኢየሱስ ስም ናብ ደቅኹም ናብ ህይወትኩም ናብ ቢዝነስኩም ናብ አገልግሎትኩም ዝውርወር ናይ ጸልማት አጀንዳ ወጋሁት በኢየሱስ ስም ስለዚህ ነቱ ሓጢ ገንሐሉ ነቲ ሕማም ገኒሕዎ ወዲ አምላኽ እንታይ ዝገብር ነይሩ ተልአልኩምኒ ይገንሕ ታኾይኑ ዝገንሖ ቁጣዕ እንተደኣ ዝየሎ ኮይኑ ኣብ ህይወትኩም ሜክ ሹር ክትረጋግጹለይ ዝደልየኩም ናይ ጸልማት ዓለም ተደኣ ዝየቆጣዕካ ኮይኑ ጸልማት ቁሩብ ኣሸጊርካ ኣሎ ማለት እዩ ኖርማል ኣይረአን እዩ ንየሱስ ክርስቶስ ኖርማል ኣይኮነን ኩሉ ነገር ኖርማል ይባልኻ ንዑ ኖርማል ኣይኮነትን ኣይተረዳእካ እንኩስ ተሓወይ እምበር ከምዚ ኣብካ ይንበል ክኾን ይኽእል ኣንተ ትኾን በርከት ሰብካ የፍራሕኒ ኢየሱስ ክርስቶስ ግን ጴጥሮስ ዝኣክል ድሕሪኡ ኩሉ ነገር ጠንጢኑ ዝኸደ ሸይጣን ካባይራ ምንታይ ትልኩምኒ ኢየሱስ ማለት ኮምፕሮማይዝ ዝበሃል ነገር ምንታይ ትልኩምኒ መንግስቱን ዘይ መንግስቱን አጠንቂቁ ይፈልጥ አንተ ነገር አስተውዕሉ ዕድመ ህይወትና መወዳእታ ኣለዎ ኢየሱስ መጻሉ ሓጺር እዩ በጀካ መንፈስካ ካልእ ሓቂ ዝበሃል መንፈስካ መጽዩ ምስተንበርከካ ፍስስ ምስበልካ ከምዚ ገይረ ክረዳእኩም ሓደ ግዜ ዘይርዳእካ ዘባዓዘካ ነገር ኣሎ ኮምፕሌን ክትገብር ዝገብረካ ርእይቶ ክትህብ ዝገብረካ እዚ ቶታል ጌጋ እዩ መንፈስ አምላኽ ከምዚ ገይረ ክረዳእኩም ናይ እግዚአብሔር መንፈስ ምስ ደኸመ ሰብ ይኸይድ መንፈስ አምላኽ ዝመልኦ ሰብ ምስ ደኸመ ሰብ እንታይ ይገብር ይኸይድ ከይድ ከሎ ግን ካብ ድኻሙ ከውፅእ እዩ ዝኸይድ ምስ ዝበርትዖኻ እንታይ ይገብር እዩ ይኸይድ እዩ ንስ ደኸመ የልዕሎ ንስ በርትዕኻ መመሊሱ ክብርትዕ ናይ እግዚአብሔር መንፈስ ማለት ከምቲ ጴጥሮስ ዝበሎ ንማንም ከይንዕቕ ተዛሪብኒ እኮ ኢሎ ንማንም ተዛሪብኒ ኢሎ እንታይ ዝመልኦ እዩ ዝኹም ዝገብር መንፈስ ቅዱስ ሎማ አንተ ግን ሓደ ነገር ክነግረኩም እስኪ የሱስ ጎይታ ይበሉኒ አራሜን በሉኒ ንማንም አይንዕቕን ይበሉ ንማንም አይንዕቕን ይበሉ ጸጋ አምላኽ በሉ ኣብ ህይወትክ ክሰርሕ በሉ ቅድስና በሉ ወሳኒ ይበሉ ክብርን አምላኽ ይኹን አራሜን በሉኒ ሞሎማ አንተ ዝፈረሰ ነገር ከም ዘሎ ትፈልጡ ዲኹም አታ ዝፈረሰ ነገር ከም ዘሎ ስለዚህ መንፈስ ቅዱስ ይእስስ እዩ ትእዛዝ ዝኾነ ጸሎት ክጽልይ ደልሎ ድዩ እግዚአብሔር ሎማ አንቲ ንዓይደሊ መጽየ ዝብላኒ ንዓኻትኩም ከአምሳኹም ምሳይካ ንዓኻትኩም መንፈስ ቅዱስ አሎ ማለት ኩሉ ነገር አሎ ማለት እዩ አይሰማኹም ዘለኹ መንፈስ ቅዱስ አሎ ማለት ናይ ፈውስ አገልግሎት አጋንንት ናይ ሙጽ አገልግሎት ናይ መምሃር አገልግሎት አሎ ማለት እዩ መንፈስ ቅዱስ አሎ ማለት ከአኒ ኢየሱስ ኣብ ህይወትካ ቀዳማይ ማለት እዩ ናይ መንባርካ ዓላማ መን ማለት እዩ ኢየሱስ ከነገረኩም መተካእታ ኢየሱስን መተካእታ መንፈስ ቅዱስን ወላ ሓደ ካብዞም ክልተ ወጻኢ እንተ ታሪኽሞ ዮሐንስ ራብዓይ ምዕራፍ እቶም ዝሰግዱ ለይሲ ብመንፈስን ብሓቅ ብመን ክኾንሎ ክናይ ሰማዕኹን ዘለኹ ኣይሰማዕኹን ዘለኹ ኣታግደፉ አና ኣብ መለኮት የሰትወኩም ዘለኹ ኣታግደፉ ብመን ክኾንሎ በኢየሱስ ስም መንፈስ ቅዱስ ብዘይና ኢየሱስ ፍቃድ ምንም ነገር አይገበርኒ እግዚአብሔር ብዘይና ኢየሱስ ፍቃድ ምንም ነገር አይገበርኒ ኣብዚ ምድሪ ብስጋ ዝተገልጸ ኢየሱስ እዩ ኣለኹም ነብራኻት ኩሉ ስልጣን ዝተዋህበና ይመን እዩ ሰብ ክኸውን ዘድልዮ ሰብ ዝሓዞ ስልጣን ምእንቲ ክርከብ እዩ ምሳይ ኣለኹም መን እዩ ምሳይ ዘሎ ግን ሰብ ክኸውን ዘድልዮሲ ንሰብ ዝተዋህበ ስልጣን ኢየሱስ እቲ አምላኽ ዝኾነ ኢየሱስ
سلطان حجي ناي أملاخن ناي يسوسن يهوين زلو مالت يسوس أملاخيو السو ود أملاخيو ود سبيخا سلطان كله أمني زلو أبي يسوس كبيرو مالت منفس قدس إلا أخ مالتيو يسوس أي كبرن مالت منفس قدس يلن مالتيو يسوس كامن الناس علوه السو فقريو محرتيو لوهاتيو تحتنايو السو نغلو بمحرز فكر أملاخي حتى أمين بولونيو كتسلي يبلني مسترو تردين قبلو نقرات تغير يبلوني دقومو نقرات تغير يبلوني دقومو نقرات تغير يبلوني يا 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 روما هاجينا ما يهفا سلازي تصلوت زبحل سقا حجي استملالس قالو تصلوت اقمطو نا امرو تصلوت ابو امرو زلو يوصو اللهم دبرات نعو اوصي قدفو نا منفس قدس تصلوت كن ابو امرو زلو يكونن زوت اسو ياتمو صلمات سفراس يونت يقبر مولي قي خيد نزل عالم شعو ايملسنيو أنا قل لهم ما أنت نجي مقال كوت علكم أتقال كوت علكم بيسوس سم أبسمنكا موتاتي تسو حوماتي فوسو أجانتي ناوتو كاب كبرين أو كبري كاب تأمرات ناب تأمرات يسوس قويتاي نايم منفس كودس قالات تاي مهان خنقركم حنت نيجاتيف قالب زعبا خزارب فقاد يبلون كومي لو أيلا أخون يسوس أتي أبو بشميز الأخو منفس كودس بشماني ماتيو كنقرأكم يسوس ناي سماي سلزخونة راي ايكونن ات باور ناي مدر سلطان منسيو نا أدام كايروسي حتى أمين بولوني منسيو ناي سماي ناي مدرن ناتوينو تايدي المساس أب سماي نا مدرن أب سماين أب سماين أنا خاكس عمود دات علم وي أتا أبا يالو بولوني أتا أبا يالو بولوني كسا مودات عالم يسوس كسا حسبت أرامين بولوني كستو حنقيلي نخستو دفئي نخستو مرد أبي نقل زبحال نقل يلا منفس قدس مسمته نسي مرد أي والعيو نخل كالي قصر تاي قورو يبلعو سلازي ولا حنت مخنيات زبحال كستو كوي حيزني زبحال نقل يلا منفس قدس مسمته نتسي مرد نتس حلالخ نتناي تسلمات عجنده تنقول تزمخرو ودقم تزمخرو كاب بحر زوج منافس تزمخرو نعو انت اينا قبرا يتخيد ديستروي اينا قبرا يتخيد اما زغندز عايلي بمنفس قدس سقلت نفسي بأمره اي تسألينا بمن يتسألي السبعلو باكاروش كلا ديني مونتا سلازي بمنفس مقلقال مالت أملاخ بقزارسو كم فقادو كم دس ولو كم تسوزدليو بسرح مستلي منفس أباينا بقاتكم انتا يقروا يأتيو نتساعتو رسبكت كبرو نتساعتو تقبلو من النت كان مخانفلت يوات كان مخانفلت بوش قبر زبالة خلو ننبسخا برغة مخانفلت ننبسخا برغة سخون منفس انتا أخوينو كم منفس وطعي قال نابرا عاي تتشمر لما انت عادي نقرق تحسو نزدليكم تملس نابي ناب تصولوت كمي عينة تصولوت سب أنقطات تتقليو كابز مدرسي بقى جيزو نبكالي نجار كأتقوله اللهم نورات كلا كلا سبات كله تقلي خلو سماعات رع دبلوها زفعوها اللهم بمرد منفس قدس أمره يردو ينمن منفس قدس انت اللي يردو كل خمس خير كل خمس جبر السنتلو حرنت كم زلو سماعات تسري منفس قدس عيرات من سمول أيو عندبتك كم زلو وزخون اسكامين بلوني أرامين بلوني عيرات كم تسريو سيمبل جري يردان أنت وين نفط منفس نفس قاتب لك أكو بقى كابينة كم زمان سمين شكويت فلتوني منفس كازب لك أجن كاباي وتصعي منفس تاي قبرني أي زاربني هز منفس تاي زب لك أترى لكمني كبرنا أملاخ يخل نقول لهم دك أملاخ في كورة أنا ينقركم الله سألي لهم نحواتك شعو ليفت أبك كبري بك أنا لا لزوج منفس كم تسأكاي حنتي نقركم بقى بجك أنا فقر عداس قال عداي هلو نادي قال عدا مالتكو نايتسلي نحو خان ترى تسلي خيو بمن قد خول أنت تعنكي في سعيد لك قلنا زين عدانا كرسوسري سلازي سب نعقق ذكرك خلو تصب كونفرت يسمعيو نماني خاص بغد الله خاطيلكم من الجزارسي نعيك ذكر نقولهم كونفرت ريت يسمعكم زي أي تسأل لكم من دلهم مالتي سليهم تسأل لك أنت يسمعكم كبرنا أملاك يكون إذا منفسه مستريو سازيلهم مع أنت خباركم نيم ودعتا فرق إيه بتحكوا أنت تمرتي جن
دحان جزيون سلز غرنا لا كلافا دونا ماس يسوس قويتاي سكيس قويتاي بقولوني بحث بقولوا لهم ما أنتي